بسم الله الرحمن الرحيم. طلبة الصف الأول إعدادي لغاية، إزيك يا ابني؟ أعمل إيه؟ النهاردة إن شاء الله هنشرح مع بعض لسوا نمبر 3 من our equations. Concept of equation: An equation is a mathematical statement expression that two mathematical expressions are equal. يعني نستخدم الصايب اللي عندي اللي هي equal between two expressions such that 3x equal 12. We can solve the equation by divided by 3, then the value of x equal 12 divided by 3 equal 4. لازم الإكويشن contains of the sign equal to between two expressions. طب لو ما فيش عندي sign there equal to، طبعا not an equation، زي مثلا قلت x plus 4 minus 1 the expression s. لكن الإكويشن لازم فيها sign there equal to between two expressions. تعال نشوف كده example مع بعض. And I'll try to solve number one. Express of the following step situations with a suitable equation. يعني عندك expression وعايزك تعمله equation. If twice a number is added to negative 8, then the result will be 6. عند هنا twice a number such that 2x added to negative 8. The result will be equal 6. In the equation, the number one. Question number two. كلمة أولاد هنا كلمة twice and double times two is added to and نضيف عليها negative two. The result will be equal 6. Two consecutive odd numbers whose sum is 32. يعني مثلا أنا عندي x 3x plus 2. Two numbers دول بسموهم two consecutive odd numbers whose the sum is 32. Question number 3. Yusuf bought 4 beans and he got a 5 Egyptian lira discount. The total amount was 19 Egyptian lira. يعني هو اشترى 4 beans. هل was مثلا الفاليو بالنسبة ل 1 beans هو x. Yusuf bought 4 beans and رمزت ل 8 ال 1 beans كان ب x Egyptian lira. هو اشترى 4 beans. يبقى 4 times the price of each one. And he got 5 Egyptian lira discount. يعني أخذ خصم 5 Egyptian lira. Then total amount will be 19 Egyptian lira. المبلغ كله اللي هيدفعه كان 19 Egyptian lira. يبقى أنت عملت equation 4x minus 5 equal 19. طيب تعال شوف try it yourself number 2. هنا هنجيب لي أولاد ست وأقدر إن أنا أعوض من خلالها. كوتشة اللي معايا نمبر 1 15 - 2x equal 3 and substitution set كانت عندي اللي هي 4 و 5 و 6. يعني دي مجموعة التعويض اللي أنا هعوض بيها وأشوف مين فيهم اللي هيحقق لي الإيكويشن دي، إن الليفت هاند سايد يساوي الرايت هاند سايد. أول ستيب هقول له x equal 4، لما الـ x يبقى 4 زين أول 15 تايم سبتراكت باي 2 تايمز الـ value of x اللي هي 4 equal أحلها يعني 15 سبتراكت باي 8 15 minus 8 equal 7. بعد كده at x equal 5 لما الـ x يبقى 5 أعوض الـ x 5 هنا يبقى 15 minus 2 sub times the value of x اللي عند اللي هي 5 equal يبقى هنا 15 subtract by 10 تبقى ايه؟ ب 5. طبعا الناتج لازم يطلع 3. يبقى هنا 7 او النمبر اللي عندك 4 ده not solve، ليس حل، ليس حل equation. برضه x يبقى 5 يقول له ايه؟ not solve. بعد كده add x equal 6 معوض على x 6 then 15 minus 2 times 6 equal or 15 subtract by 12 equal 3. يبقى 15 minus 12 تديني 3. فعلا طلع النتيجة مظبوط. يبقى then the solution set اللي بيحقق الحل هنا اللي هو النمبر اللي هو ايه؟ 6. تمام. تعال نشوف questions اللي بعده نمبر 2. هنا بيقول لي 2 product by x minus 4
equal term. هنا احلها ازاي؟ ان انا اعمل divided by 2 لل left hand side و right hand side. اختصر هيبقى عندي x minus 4 equal 5. يعني x 9. طيب ده اعملها امتى؟ لو ما كانش جايب substitution. لكن في الاكزامبل ده جاب لي مجموعه اعوض بيها. فلازم نعوض في الايكويشن. يبقى انت الحل اللي انا عملته ده لو ما كانش جايب substitution set مجموعه تعوض. لكن لو هو كان جابها لك من غير substitution set هحلها بنفس الطريقه. طب ازاي اتصرف في الاكزامبل ده؟ 2 times x minus 4 equal 10 و substitution عندي كانت 8 and 9 and 10. اعمل اول حاجه at x equal 8. زين لما اعوض على x ب 8 هنا اعوض في left hand side يبقى 2 product by 8 minus 4. 8 minus 4 هي 4. 4 times 2 8. الناتج اللي طلع معاك هنا 8. تمام؟ هل ال 8 بتساوي 10؟ لا تقول not equal 10. يبقى ال x بقى بتساوي ايه؟ مش حل، ليست حل. طب بعد كده اقول له add x equal 9. زين لما اقعد على x ب 9 هنا 2 times 9 minus 4. 9 minus 4 5. 5 times 2 10. التن اللي عندي طلعت فعلا زي المظبوط، يبقى ده حل. ده ينفع حل الايكويشن اللي عندي. بعد كده نقول له at x equal 10، نعوض على x 10 الايكويشن، اذا 2 times شيل x وحط مكانها 10 يبقى 10 minus 4 equal هنا 2 times 2 minus 4 6 times 6 equal 12. 12 not equal 10. يعني solution set اللي نفع حققها ال x 9. ال x طلعت بايه؟ ب 9. ده question number 2. Try to solve number 3. Here, question number 1. Find solution set in Z. عايز اللي يجيب الحل في integers. Integers يا ولادي عايزين positive أو negative أو 0. عندي equation to x minus 3 equal 5. أنا عشان أحل الإيكويشن دي بودي النيجاتيف 3 بعكس الساين، فيبقى 2x equal 8. بعد كده بعمل divide the coefficient اللي عندي اللي هو 2 فيديني value of x equal 4. أشوف بقى ال 4 boring 2z ولا لأ، أو ال boring 2z يبقى solution set هتبقى مين؟ ال 4. ده solution set للإيكويشن اللي عندي. Question number 2. 3x minus 3 equal x بلس 6. هنا الاكس او ده بعكس الساين، صغيره تروح للكبيره وتيجي مجالها هنا بعكس الساين، يبقى 3x minus x equal 6 minus plus 3 ان نيجاتيف 3 تروح بعكس الساين. 3x minus x تعطيني 2x و 6 plus 3 equal 9. الخطوه اللي بعدها يا ولاد ان انا اعمل ديفايد باي 2، يعني الاكس تبقى 9 اوفر 2. 1 اوفر 2 نوت فولينج 2 مش موجوده في الزد، يعني السوليوشن ست تبقى نال سيت اللي هي الفار. ده كوشن نمبر 2. تمام؟ تعال نشوف كوشن تاني. طيب سوف نمبر 1 عايزين نجيب الحل للسبستيوشن لو كانت زد يبقى كانت تعود زد او كيو. طيب هنا عندي 2 برودكت باي 5 ماينس اكس ايكوال 3 برودكت باي اكس بلس 1. احلها ازاي؟ انا هعوض او ينا. طبعا لما يجيب لك سبستيوشن مجموعه التعويض جزء من الزد، يعني بتعوض بارقام من الزد، وتشوف ايه اللي هيحقق هيخلي الليفت هاند سايد الرايت هاند سايد. تمام؟ طيب انا هحلها معاك بالخطوات المعتاده من ديستريبيوتي بروبرتيز. طيب اكس 5 ايكوال 10، وهنا 2 تايمز اكس 2 اكس، هنا 3 تايمز اكس 3 اكس، 3 تايمز 1 3. بعد كده 2 اكس نقصها عند 3 اكس، مش 3 او ده بعكس الساين، يبقى يعني 10 minus 3. 10 minus 3 هنا تبقى 7، وهي 3x minus 2x 3x، يعني الـ x يبقى 7. طب الـ 7 دي موجودة في الـ z و q، يعني قول بولينج 2 z يبقى solution set تبقى 7، وهي الـ x تساوي برضه 7 بولينج 2 q، برضه solution set في الـ q هتبقى 7. تمام؟ يبقى انت عندك الحل في كيو وزد وصفر.
and 7 integers and rational numbers. Try to solve number 5, question number 1. عادل بوتك في عادل اشتري تلفزيون كان سعره 18,000 and he has a bill with this is a show on have to pay 2,000 Egyptian lira. Down payment and to pay remaining amount in 5 equal months. يعني هو اشترى المبلغ التلفزيون بالمبلغ ده اللي هو 18,000 وبعدين دفع المبلغ اللي هو 12,000 وبسط الباقي على 15. يبقى هنا subtract by 12 الناتج اللي هيطلع يبقى equal 5x. x عندي اللي هي ال value عندك ال a لل each month كل شهر يدفع كذا. يبقى انا كتبت الايكويشن بعد كده عايز فاليو عايز اعرف الحل بتاعها هقول له 18000 subtract by 12 16000 equal 5x بعد كده بعمل divided 5 يبقى هنا 16000 divided by 5 16 divided by 5 equals 3 and then another 1 10 divided by 5 equals 2 and put double 0 لكل شهر equal pay كل شهر يا شباب هي the value of the monthly installment كل شهر يدفع 3200 يقسط الباقي على 5 months كل شهر يدفع قيمة. طيب تعال نشوف exercise number 10 من our equations question number 1 complete each of the following if x plus 3 equal 5 then value of x equal or 3 plus can be 5, 3 plus 2, you have x equal 2. Question value number 2. If 5 minus x equal 3, then value of x equal what? X become 5 minus 2, that means you have x in up 2. Question number 3. If 7x equal 21 زائد 3x equal هنا 7x equal 21 يعني x بقى ب 3 هنا معوض مكان ال x ب 3 ب 3 times 3 بايه؟ ب 9. question number 4 3 product by x minus 1 equal 9 then value of x equal what؟ هنا لما اجي احل الايكويشن دي بعمل ديفايدد الاول لل 3 عشان اتخلص من الكوفيشن يعني يبقى عندي x minus 1 equal عملت ديفايدد باي 3 9 ديفايدد باي 3 ب 3 يبقى الاكس هنا او النيجاتيف 1 تعدي بالبوستيف 3 بلس 1 4 هنا جبت الايه الاكس 4 هو عايز بس الفاليو اللي عندك ان كيو سوليوشن سيت السوليوشن سيت بتاعتك هتكتب اللي هي 4 وتعمل جواها كده ايه براكتس هو 4. Which one about the number the 6 plus the 7 the 5 6 the question 6 the solution set with the equation 3x minus 4 minus 1 equal 4 عشان احلها بعد النيجاتيف 1 بعكس الساين يبقى 3x equal عندي النيجاتيف 1 بعكس الساين 4 plus 1 5 divided by 3 the value of x equal 5 over 3 هنا عايز في الناتشورال نمبر 5 over 3 not polling to natural number يبقى solution set يبقى من null set layer 5 ده question 6. question about number 7 if x and even integer is the next even integer is لو x ده كان even فعشان تجيب اللي بعد even تزود 2 هتقول x plus 2 ده question 7. question number 8 the sum of two numbers is 15 if one of them is y يعني انت عندك two numbers مجموعهم 15 واحد فيهم بواي يبقى التاني هتنقص هتعمل subtract 15 minus y ده question 8 ده question 8 تعال نشوف question اللي بعده number 9 هنا a rectangle with diameter 24 centimeter and the length l centimeter then the width equal الwidth عشان اجيبه يا ولاد بقول half
بالنسبة للباراميتر، يعني اجيب الهاف للباراميتر تبقى 12 واشيل منها مقص منها subtract by l، يبقى ده البيت بتاعتي. خش اللي بعده نمبر 10. Two integers whose difference is 7 if the smaller one is m then the larger will be what؟ انا عندي two integers الفرق بينهم ب 7، فلما يكون الصغير عندي ب m يبقى الكبير m plus 7. ده question number 10. Question 11. If the parameter of square is p then the side length، عشان اجيب side length or parameter divided by 4، ده اللينس اللي عندي. الكوتش اللي بعده يا ولاد ريبريزنت الشوز فولوينج سيتويشنز ان ذا فور اوف سوتبل كوتش، يعني انت عندك جمله رياضيه وعايزك انت تحولها عن طريق الكويشن، تحولها الكويشن. تعال نشوف اول كوتش اللي عندي. ويل 5 اي دي 2 ا نمبر اذن ذا ريزلت ويل بي نيجاتيف 5، 5 دي ازودها على النمبر اكس then the result will be negative 3. Question number 2. When 3 is added to a number, the result will be 0. Question 3. When 15 subtract from twice a number. هنقصها من twice number. Twice number down to x. يبقى subtract by 15. The result will be 12. Question about number 4. When negative 8 is subtracted from the from 3 times the number، يعني 3 times the number اهو هنقص منها negative 8، then the result will be negative 5. يبقى ده الفكرة بتاعت question 4. Question 5. The sum of 3 consecutive odd number is 87. يعني عندي 3 consecutive odd number، يعني لو اول كان x اللي بعديه على طول يبقى x plus 2 واللي بعديه يبقى x plus 4، يبقى هنا 1 2 3. يبقى عندك لو عندك 3 numbers بيكونوا متتاليين يا اولاد سواء odd او even خليهم x x plus 2 x plus 4. عايز اجيب هنا the sum، يعني لو جمعناهم كلهم هيعطيني 87. تمام، ده question number 5. Question number 6. The sum of two consecutive even numbers is 54. برضه هنا بس المرة دي جاب لي even، يبقى أقول له x الأول يعني والتاني كان x plus 2، يبقى عندك عددين مجموعهم كان 54. ده question 6. Questions اللي بعده number 7. Sarah is 2 years old than Sandy، يعني سارة أكبر من ساندي بكام؟ ب 2 years، أكبر منها بسنتين. And the sum of their age it is 24 years، يبقى أنت لو فرضت عمر الأولى x يبقى الثانية كان x plus 2 لأن هي زايدة عنها بسنتين. The sum of two of them of their age، مجموع عمرهم من الاثنين كان ب 24. يبقى مجموعهم عمرهم 24، بس وعايزك تكتب الايكويشن مش عايزك تحلها. الكوتش اللي بعده 8. عادل بوت 3 شيرتس، عادل اشترى 3 شيرتس and received 25، اخذ خصم كام؟ 25 جبسات ليره. So the total amount was، يعني في المبلغ كله اللي دفعه كان 350. يبقى هو اشترى 3 شيرتس، يعني نقول مثلا 3x اللي هو 8 3 قمصان، and received 25، اخذ خصم 25 جبس الليره، والمبلغ اللي دفعه كان 350 جبس الليره. تمام، ده كوتشن 8. كوتشن 3. هنا بنستخدم substitution عشان نحل الايكويشن. جاب لك مجموعه وهتجرب كل مره تعوض بديجيت من السيت اللي عندك، ماشي؟ واللي هيحققها هيبقى ده السوليوشن سيت للايكويشن. الايكويشن اللي بعد اللي معانا اول نمبر نمبر 1، جاب الايكويشن اللي هي 1 بلس 1 ايكوال نيجاتيف 3، وجاب لي السبستيتويشن اللي هي نيجاتيف 2 نيجاتيف 3 نيجاتيف 4. تعال نعوض
مكان الـ x نيجاتيف 2 هنا، مش الـ x بقى اللي هي الـ y، لأن المتغير هنا كان y، عوض عن y بنيجاتيف 2 يبقى نيجاتيف 2 بلس 1 اللي هي نيجاتيف 1، والناتج المفروض يبقى نيجاتيف 3، يبقى هنا نوت ايكوال نيجاتيف 3. بعد كده at y ايكوال نيجاتيف 3، هنعوض بالـ y بنيجاتيف 3 هنا، زين هقول له نيجاتيف 3 بلس 1 يبقى نيجاتيف 2. النيجاتيف 2 موجودة، يبقى ده حل، يبقى السوليوشن سيت اللي حققها اللي هو نيجاتيف ايه؟ لا ما المفروض مش سوليوشن سيت ده، نوت ايكوال برضه نيجاتيف 3. الحل هو يا ولاد لازم يطلع نيجاتيف 3. يعني اقول لها نوت نوت ايكوال نيجاتيف 3. بعد كده بعوض بالنيجاتيف 4 ات اكس ايكوال الواي بقى، نعوض مكان الواي بنيجاتيف 4 هنا، يبقى نيجاتيف 4 بلس 1 تطلع بنيجاتيف ايه؟ نيجاتيف 3. نيجاتيف 3 هو المطلوب مني، خلاص يبقى ده حل، يبقى السوليوشن سيت يبقى كام؟ بنيجاتيف 4، ده حل الاكزامبل اللي معايا اللي هو نمبر 1. كوتشنز بعد نمبر 2، 7 minus k equal to، وهنا الـ equation جاب لي 3 4 و5 و6. أول خطوة أقول له k equal 3، أعوض على k بـ 3 هنا، يبقى 7 minus 3 تطلع بـ 4، يعني not equal to. بعد كده number 3 اللي بعده، add x add k equal 4، نعوض على k بـ 4، يبقى 7 minus 4 equals 3 not equal to، مينفعش الحل. تعال نجيب at k equal 5، لما k 5 هنا 7 minus 5 equal 2، يبقى فعلا ده حقق لي السوشيال سيت اللي هو مين؟ اللي هو 5. ال 5 نفعت حل. question about number 3 is a question of 2x plus 1 equal 7 substitution 2 is u4. هنا عوض مكان ال x الاول بالديجيت الاول يا ولاد اللي هو 2، at x equal 2 هنا زين 2 times 2 plus 1 4 plus 1 5 5 not equal 7، at x equal 3 هقعد على x ب 3 هنا، يبقى 2 times 3 plus 1 يعني 6 plus 1 7، طلعت فعلا مظبوطة. يبقى ال x لما تبقى 3 يبقى ده solution set للايه؟ ال equation بتاعتي. طبعا الباقي ما يحققش، طب عوضت بيه ما ينفعش يحقق ال equation. الكوتش اللي بعده number 4 is equation 3x plus 2 equal 17. أول مرة أعوض مكان الـ x equal 3 هنا، then 3 product by 3 plus 2، يبقى هنا 9 plus 2 11، 11 not equal to 17، مش زي 17، يبقى هي يعني الناتج لازم يطلع 17، يبقى دي not solution أو the equation. أرجع أعوض باللي بعدها اللي هو 4، at x equal 4 then 3 times 4 plus 2 3 times 4 12 12 plus 2 equal 14 14 not equal 17 at x equal 5 then عوض ده في الايكويشن هنا، يبقى 3 times 5 plus 2 3 times 5 15 plus 2 equal 17، نفعت طلع الناتج 17، يبقى السوليوشن سيت 5. I'll show question number 4. Find the solution of the equation 2x plus 7 equals 3 if substitution in z or n.
يعني مجموع التعويض لما تبقى في زد والان. طيب احنا هنحلها ونشوف مين اللي هيحققها في الزد ولا في الان. اول خطوة الولاد هنا 2x plus 7 equals 3، هو دي 7 ماكس الساين، يبقى 2x equal 3 minus 7. 3 minus 7 بنيجاتيف 4، بعد كده بقى اكتب divided by 2، يبقى x equal negative 2. النيجاتيف 2 يا ولاد موجودة في الزد، بس solution set بنيجاتيف 2. طيب النيجاتيف 2 not polling 2 natural number، مش موجودة في natural number، يبقى solution set في number natural number تطلع معايا بإيه؟ بنيجاتيف 2. Questions number 5. Find the solution set of each of the following in Z and Q. أول واحدة هنا x plus 12 equals 7، يعني x equals 7 طبعا يا ولاد هنودي 12 بعكس الساين، 7 minus 12 بتبقى negative 5. النيجاتيف 5 بالنسبة للـ Z دي موجودة، والنيجاتيف 5 بولينج 2 rational number، يبقى solution set في الحالتين هتبقى بنيجاتيف 5. Question number 2 3x plus 11 equal 9، ال 11 وده بعكس الساين هنا، يبقى 3x equal 9 minus 11. 9 minus 11 بنيجاتيف ايه؟ 2. نعمل بعد كده divided by 3، يبقى x equal negative 2 over 3. خد بالك not polling 2 زد، يعني solution set الانتجرز يبقى 5 اللي هي null set، لكن negative 2 over 3 موجودة في rational numbers، يبقى solution set هنا ب negative 2 over 3. which اللي بعده number 3 2y minus 5 equal negative 2، بودي negative 5 عكس الساين، يبقى 2y equal negative 2 plus 5، يعني 2y equal negative 2 plus 5 تبقى 3، بعد كده بنكتب divided by 2، يعني دلوقتي تبقى 3 over 2. 3 over 2 not polling 2z، مش موجودة في الزد، يعني solution set هنا تبقى 5. طب ال y لما تبقى 3 over 2 دي موجودة في q، يعني موجودة في rational numbers يا مستر، solution set هنا the set of 3 over 2. Question يا ولاد number 3 2y minus 5 equal negative 2، هنا negative 5 بعدها بعكس الساين، يعني 2y equal negative 2 plus 5، يعني 2y equal 3، أنا كده بكتب divided by 2 هنا وهنا، يبقى y equal 3 over 2 plus. طيب هل 3 over 2 موجودة في الزد؟ لا مش موجودة، يبقى solution set هنا تبقى 5. طيب 3 over 2 موجودة في rational number، يبقى solution set هنا set of 3 over 2، فهمتوا كده؟ question number 4 9 subtract by 2 p equals 7. هنا عشان احل الايكويشن النيجاتيف 2 بي هتبقى عكس الساين تبقى 2 بي، وال 7 او ده عكس الساين تبقى 9 minus 7، 9 minus 7 ب 2 تبقى equal 2 بي divided by 2، يبقى هنا البي تبقى كام؟ 1. البي ب 1، طب ال 1 يعني بولينج 2 زد وكمان بولينج 2 كيو، يبقى السوليوشن ست في الحالتين هيبقى ب 1. ده questions number 4. تعال نشوف الكوشن اللي بعده، المرة دي بقى وعايز افهم ناتشرال نمبر، يعني لازم النمبر اللي عندك يكون 0 1 2 3 2 انفينيتي، يعني ما ينفعش يبقى نيجاتيف او فريكشن. الكوشن اللي بعده number 1 نيجاتيف 2 over 5 plus a equal 3 over 5، هنا عشان نحلها نيجاتيف 2 over 5 هو ده عكس الساين، يعني ليه equal
3 over 5 plus over 5 يعني 8 يبقى 5 5 اللي هي ب1. ال1 اللي عندي دي بولينج 2 الناشونال نمبر الاستيشن سيت تبقى 1. طيب الكوش اللي بعده نمبر 2 4 plus 5x equal 9 يعني 5x equal 9 minus 4 أو عدد 4 by side يبقى 5x equal 5 diameter divided by coefficient فالx يبقى 1. ال 1 موجودة في ال natural number يبقى solution set يبقى ايه 1. الكوشنز اللي بعد نمبر 3 7.4 subtract by y equal 2.4. هنا عشان نحل الاكزامبل ده ال y هو تبع عكس الساين تبقى بوزيتيف وين 7.4 اودي النيجاتيف النمبر ده بالنيجاتيف الناحية التانية يبقى هنا اصلا 7 minus 2 5. ال 5 دي فعلا موجودة في ال natural number يبقى solution set هتطلع معايا ب 6 of 5. نبدأ question number 3 نكمل مع بعض يا ابنائي. وصلنا لسؤال question number 3 نكمل مع بعض question number 4 find solution for each of the following equations in natural number. question number 4 2 reducted by x plus 7 equal 10 we can divide it by 2 left hand side or right hand side يبقى اول هنا x plus 7 equal 5. okay and then move 7 from left hand side to right hand side and change the sign the result will be 5 minus 7 then the value of x equal negative 2. negative 2 you're boiling it to a natural number and then solution set will be null set 5. Question number 5 6x minus 4 minus 4x equals 6. هنا 6x و 4x negative 4x مع بعض يديني 2x وهنا negative 4 equals 6. move the negative 6 and negative 4 here it will be 2x equals 6 plus 4 2x equals 10 we can divide it by 2 then the value of x equal 5 and 5 boiling to a natural number then solution set set to 5. So also question 6 question number 5 question number 6 4 minus 3x plus 2 equal x minus 2. First step we can eat 4 plus 2 equals 6 then we have 6 subtracted by 3x equal x minus 2 and then you can move it. negative 3x here positive 3x and move negative 2 and change the sign it will be 6 plus 2 6 plus 2 equal 8 then x plus 3x equal 4x we can divide it by 4 then the value of x equal 2. 2 here pointing to a natural number then solution set will be question number 7 find the resolution set for each of the following and z المرة دي عايزها z عندك الايكويشن الأولى number 1 هنا بيقول لي 2x minus 5 was equal negative 17. هنا يا ولاد هنودي ال negative 5 بعكس الساين يبقى عندي 2x equal negative 17 plus 5 then 2x equal negative 17 plus 5 هاخد الساين الكبيرة وعمل subtract يديك 12 and then we can divide it by 2 then the value of x equal negative 6. negative 6 is not boiling to a natural number then solution set will be null set 5. it was question 7. next question number 2 4x
4 minus 3x equal 19. We have negative 3x. Moved it to right hand side. طبعا يعني ممكن نحلها بطريقتين يا اولاد. الطريقه السهله طبعا انت بتودي الصغير للكبير بعكس الساين، تبقى حافظها كده يعني 4 تعدي كده بعكس الساين، بس خد بالك ان هنا النمبر نيجاتيف 3x equal 19 minus 4. يعني نيجاتيف 3x equal 19 minus 4 15 and then divided by نيجاتيف 3 يبقى x equal نيجاتيف 5. طلعت معايا بنيجاتيف 5، النيجاتيف 5 موجوده في النشر في الانتجرز. يعني السوليوشن 6 تبقى بايه؟ نيجاتيف 5، النيجاتيف 5 موجوده في الزد. question number 3 5 product by x minus 1 equal 2 and then we can divide it by 5. هنقسم هنا على 5 وهنا على 5 هيديني x minus 1 equals 4. Then move the negative 1 from left hand side to right hand side and the value of x equal 4 plus 1. Then x will be equal 5. 5 going to you. Z integers وبالتالي solution set هو 5. ده question 3. question اللي بعده negative question number 4 negative 2 product by x plus 1 equal 3. هنا ولاد اعمل divided by negative 2 left hand side or right hand side. يعني x plus 1 equal negative 3 over 2 وال 1 او ده بعكس الساين فتبقى x equal negative 3 over 2 minus 1. ال 1 ده هيخليه 2 over 2 يبقى x equal negative 5 over 2. طيب negative 5 over 2 مش موجودة فين؟ في z not belonging to z. then solution set will be null set 5. Next question. Number what? احنا عملنا هنا. Question 5. 4 product by x minus 1 equals 3 product by x plus 1. هنا لما اجي احل الاكزامبل ده بعمل distributive properties. 4 times x تبقى 4x، 4 times 1 تبقى 4، 3 times x تبقى 3x، 3 times 1 تبقى 3. 4x هو ده بعكس الساين والنيجاتيف 4 هو ده بعكس الساين تبقى 3 plus 4. 4x minus 3x تبقى x و 3 plus 4 7. تمام. طيب 7 دي موجودة في الزد. solution set set of 7. question about number 6. two times x plus 1 equals 3 product by 5 minus x. هنا عامل distributing properties. 2 times x تبقى 2x و 2 times 1 ب 2، 3 times 5 15، 3 times x negative 3x. negative 3x هو ده بعكس الساين مع 2x و 15 هجيب لها 2 بعكس الساين. 2x plus 3x 5x، 15 minus 2 تبقى 13. بعد كده بعمل divided by 5 يعني x equal 13 over 5. Set of 5 not falling to Z by solution set. Next question, find solution set in Q as in hell rational number. Number 1. We have 3 product by x minus 5. equal 18. اول خطوه يا اولاد اعمل divided 3، لازم اتخلص من الكوفيشن اللي عندي فيبقى هنا x
plus 5 equal 18 divided by 3 equals 6 أو دي negative 5 بعكس الساين في x equal 11. بولينج 2 راشنال نمبر موجودة في راشنال نمبر يبقى السوليوشن 6 تبقى 11. ده question number 1. question number 2 2 reduced by x minus 3 equal 8. أعمل أول خطوة divided by 2 يعني هنا x minus 3 تبقى 4. بعد النيجاتيف 3 بعكس الساين ال x equal 4 plus 3 يعني ال x ده 7. 7 بولينج 2 irrational number يبقى solution set ب 7. question number 3 2 product by x plus 3 was equal 3 product by 1 minus x in the distributive properties 2x plus 6 3 times 1 3 3 times x 3x negative 3x هو ده بعكس الساين يبقى هنا 2x plus 3x يبقى انا وديت بعكس الساين اجيب مكانها 6 بس بعكس الساين 2x plus 3x 5x 3 minus 6 negative 3 and then we can divide it by 5 if x is equal to negative 3 over 5. The question number 3. Bowling 2, rational. If the solution set negative 3 over 5. Question number 4. Here I have the third x plus 3 equal 12. Now I have the 3 back to the sign. Third x equal 12 minus 3 equal 9. عشان اتخلص من الثيرد اعمل تايمز المقلوب بتاعها اللي هو الريسيبيكال الثيرد اللي هو 3. 3 تايمز ثيرد ب 1 1 تايمز اكس ب اكس و 3 تايمز 9 ب 27 27 بولينج 2 راشنال نمبر زين سوليوشن سيت ويل بي 27. كويشن 5 2x plus 5 equals 12 plus 3x. هنا 2x اوديها اطرحها من 3x و 12 اعكسها من 5 5 minus 12 5 minus 12 ب negative 7 و 3x minus 2x ب x. طيب ده موجود فين؟ موجود في الراشنال نمبر يعني solution set برضه تبقى ايه؟ negative 7. ده question 5. question 6 7 equal 2 times x plus 3. أول خطوة بعمل divided by 2 يبقى 7 divided by 2 وهنا 2 divided by 2 1 1 times x plus 3 يعني هنا 7 over 2 minus 3 equal x. وديت 3 بعكس الساين هنا عشان نحلها 3 أخليها 6 over 2 لأن 6 over 2 ب 3 وأعمل subtract between them أكتب 2 زي ما هي وأقول 6 7 minus 6 ب 1 ال 1 بولينج 2 rational number يعني solution set 1 over 2. خش اللي بعده number 7 3 times x minus 1 plus 4 equals 3. Add the 4 back sign, 3 product by x minus 1 equals 3 minus 4. 3 minus 4 be negative 1, plus 3 product by x minus 1 be negative 1. بعد كده أولاد بعمل divided 3 على x minus 1 equal negative 1 over 3. Add the negative 1 back sign, the positive hinag, 1 subtract by third, give 2 over 3. 2 over 3 موجودة في rational number. طالما النمبر ده موجود في rational number خلاص الـ solution set عندي يبقى 2 over 3. ده question number 7. question بعده number 8 4 product
by x minus 3 equal 2 product by x plus 4. يبقى 4 هنا هوزعها 4 times x 4x 4 times 3 ب 12 2 times x 2x 2 times 4 ب 8. هنا ال 4x عاد 2x نقصها يبقى 4x minus 2x equal وال negative 12 بعدها بعكس الساين تنبسط 4x minus 2x تديني 2x و 8 plus 12 equal to 8. بعد كده نعمل divided by 2 يا ولاد، يعني الـ x تبقى 10 pointing to rational number يبقى solution set ب 10. تعال نشوف بقى الكوشة اللي بعده اللي هو number 9. number 9 أول واحدة فيها عايز أجيب solution في cube 3x plus 2 product by 5x minus 3 equals 7. هنا هشيلها ازاي؟ 3x و2 بقى وزعها 2 times 5x تبقى 10x و2 times 3 ب 6 10x plus 3x ب 13x. ال negative 6 هو ده بعكس الساين تبقى 7 plus 6 يعني 13x equal 13. أعمل divided by 13 عشان أجيب الـ value of x يبقى 1. يبقى question 1 اللي عندي هنا هيطلع الـ x بـ 1. تمام شايفين المسألة؟ خلاص الـ 1 موجودة في rational number يبقى solution set كام؟ 1. Question number 2 3 product by x plus 2 plus 7 product by x minus 1 equal 12. هنا 3 times x is 3x 3 times 2 is 6 7 times x is 7x 7 times negative 1 is negative 7 كل ده ب 12 3x plus 7x يبقى 10x 6 minus 7 minus 1 تديني 12 negative 1 هو ده بعكس الساين تبقى 10x equal negative 1 هزودها على 12 تبقى 13. بعد كده بعمل divided by 10 عشان اجيب ال value of x تبقى 13 over 10 بولينج تو راشنال نمبر يبقى السوليوشن سيت 13 اوفر 10. كويشن بعد نمبر 3 2 برودكت باي x minus 3 بس 3 برودكت باي x minus 2 minus 4x كل ده بنيجاتيف negative 3. هنا 2 times x تبقى 2x 2 times 3 تبقى كام 6 3 times x تبقى 3x 3 times negative 2 تبقى negative 6 minus 4x equal negative 3 2x plus 3x تبقى 5x 5x minus 4x تبقى x negative 6 كمان negative 6 تبقى negative 12 equal negative 3. هودي negative 12 بعكس الساين يبقى x equal negative 3 plus 12 يعني x equal 9. طيب ال 9 موجودة في rational number. تمام ال 9 موجودة في rational number يبقى عندك solution set تبقى ايه؟ ب 9. ده question number 3. question اللي بعده number 4 3 product by 2x minus 8 subtract
2x plus 2 equal x minus 3. هنا الـ 3 هوزعها اديني 6x 3 times 8 24. نيجاتيف هوزعها تبقى هنا نيجاتيف 2x وهنا هوزعها تبقى نيجاتيف 2 equal x minus 3. 6x minus 2x اعطيني 4x. نيجاتيف 24 ونيجاتيف 2 تبقى نيجاتيف 26 equal x minus 3. الاكس لو ده بعكس الساين انا اصعب من 4x بس 3x. وهنا نيجاتيف 3 بلس 26 يعني 3x equal نيجاتيف 3 بلس 26 تبقى نيجاتيف يبقى مثلث 23. And then we can divide it by 3. Then the result will be 23 over 3. Calling it to rational number. Then the solution set it on the 23 over 3. The question number 4. Question number 5. x plus 1 over 3 equal x minus 1 over 4. And I'm at product of extremes equal product of means and 4 product by x plus 1. Equal 3 product by x minus 1. Using distributive properties and 4 times x for x, 4 times 1, 4. 3 times x, 3x, 3 times negative 1, negative 3. 3x, I'm going to subtract from 4x to the x. Put 4 with that axis sign to negative 3 minus 4, and the x to negative 7. And then question number 5, you read, according to rational number, yani solution set, negative 7. Question 6, 5 over 4 plus 4x equal 3 over 1 minus 2x. I product 5 مع number هنا يبقى 1 minus 2x وين 3 مع 4 plus 4x. نوزع يا ولاد 5 times 1 5, 2 times 5 10. 3 times 4 is 12. 3 times 4 is 12. 12x. And negative 10x and what do you have? 12 by axis sign. 12 give up axis sign. You know 5 minus 12. We know 12x plus 10x. 5 minus 12 is negative 7. 12 plus 10 is 22x. I think that I'm divided by negative 7. يعني ال x هتبقى الحل بتاعها بنعمل divide the coefficient يا ولاد اللي هو 22 ال x يبقى negative 7 over 22 ده ال value ال x موجودة في rational number. Then solution set هتبقى negative 7 over 22 تعال نشوف question number 10. Suppose a mistake. لاحظ الخطأ. أحمد حل الإيكويشن بطريقة ونهى حلتها بطريقة نهى. طبعا يا ولاد نهى حلتها غلط يعني ما جه حلها إن أنا لازم الأول أتخلص من الـ 7 يعني 2x plus 7 equal 16. We must add negative 7 to left hand side right hand side. يبقى الحل الصح اللي هو حل أحمد. أحمد 2. But Nahla solution is false. Question number 11. Number 1 answers the following. If 2x plus 3 equal 1, what is the value of x minus 7? X minus 7 to km. Type. انت هتجيب يعني الاكس هنا بكام وبعدين تعوض معانا في الاكسبريشن. بص يا حبيبي 2x plus 3 equal 1 يعني 2x equal اودي 3 بعكس الساين تبقى 1 minus 3
يعني تبقى 2x equal to negative 2. بعد كده بعمل divided by 2 and x يبقى negative 1. جبت ال x negative 1، تقدر بقى تجيب ال value لل x ratio اللي هو عايزه. تقول له then x minus 7 equal اقعد مكان ال x negative 1 يبقى negative 1 minus 7 ب negative 8. يبقى ده الحل بتاع الصندل، هو ال value لل x ratio هيطلع ب negative 8. ده حل اجابتك negative 8. تعال نشوف الكوشن اللي بعده نمبر 2. If m over 7 is 3 equals 7، معنى كده ان الام هتبقى ب 21. انت جبت الام ب 21، عايز اجيب بقى الفاليو للام ماينس 19. اعوض مكان الام هنا ب 21 انقص منها 19، هيعطيني ناتج 3. يبقى الريزلت اللي عندي الايكويشن نمبر 3 واللي هي تحصل ايه 3. الكويشن 2، كويشن نمبر 3. If negative 7 k equal 28، أنا هعمل divided by negative 7 يبقى k equal negative 4. طيب أنا عايز أجيب مين؟ 3 k plus 6، بعوض مكان ال k negative 4 هنا، 3 protect by negative 4 plus 6. 3 times negative 4 negative 12 plus 6 يديك الناتج negative 6. ماشي. الكوتش اللي بعده نمبر 4. If z plus 7 over 3 equal to 3 times 2 equals 6، z plus 7 equals 6، z equal negative 1. عد 7 هنا بعكس الصعيد، 6 minus 7 negative 1. z اقدر اجيب بقى ال value expression اللي هو 4 minus 3z equal، عوض مكان ال z negative 1 هنا يبقى 4 subtract by 3 protect by negative 1، يبقى هنا 4 negative times negative positive 4 plus 3 equals 7. طيب مسألة جيومتري معايا، عايز اجيب البراميتر. لا هو جايب لك البراميتر هنا، بيقول لي البراميتر كان 34 وعايز اجيب الفاليو للاكس. طيب يا حبايبي ده isosceles triangle، we have two sides equal lenses، since the parameter was 34 equal x plus x plus 10. Then 34 equal x plus x equal 2x plus 10. I would take 10 back to the sign. 34 minus 10 equal 2x. 34 minus 10. أكتب هنا 24 equal 2x. Then divided by 2. You have x equal 24 divided by 2 equal 12. 12 ده ولاد قيمة x، value بتاعها يعني. طيب الكوتش اللي بعده حبايبي، هنا بيقول ان الكوتش اللي بعده نمبر 13. ركز معايا، شايف الشكل قدامك. هنا في الكوتش اللي معايا ولقيت كابل البراميتر، نقرأ الإنزام كده كوشن 13. In height of states focuses on expanded algebraical and rectangular desert plot has been claimed. يعني انت عندك أرض المنظر ده، في جزء طبعا ده استطلاع أرض زراعية، الأكس ده مربع يعني في جزء منها، يعني مثلا يبقى حقل موجود الجزء ده، يعني دي كلها أرض زراعية، وفي عندك مكان ده الـ square side length x devoted to a created farm، يبقى حقل يعني إيه للأرض اللي استصلحناها، devoted عشان لـ يعني farm الحيوانات اللي عندك اللي هي الـ elements. هو عايز يجيب value of x in kilometer، عايز يجيب x بكام كيلومتر. طيب هنا الـ length كلكم 5x plus 1، هنا كانت x من x هنا 5 كيلومتر. خد بالك اللينس ده كله كان عبارة عن 5 كيلومتر، هنا يزود عليها x كمان، يعني 5 كيلومتر plus x كيلومتر، ده يبقى equal، لأن انت لو كملت الشكل كده يبقى ده ريكتانجل. فأنا عايز أعرف الاكس بكام، فيبقى اللينس ده كله 5 plus x يبقى بيساوي 5 x plus 1، يبقى 5 plus x equal 5 x plus 1.
بعد كده الاكس هنا ده بعكس الساين، وال1 او ده بعكس الساين هنا 5 ماينس 1 تبقى 4، وعندي 5x ناقص منها x يبقى 4 equal 4x. هعمل divided by 4 يعني x يبقى كام؟ 1. الاكس يا حبايبي طلعت ايه؟ 1 كيلومتر. question 14 The length of rectangle exceeds its width by 7 meters. If its perimeter is 66 meters, find the dimensions. انت عندك هنا rectangle بيقول لي اللينس بيزيد عن الويتس ب 7 متر، فانت لو خليت اللينس مثلا x بلس 7 يبقى الويتس ب x. If its parameter is 66 متر، لو كان البارامتر ب 66 عايز اجيب الديمنشن، انت عندك البارامتر بيساوي twice length بلس ويتس، يعني x بلس 7 بلس x تايمز 2 ب 66. بعد كده بنعمل ديفايد باي 2 يبقى 33 equal x plus 7 plus x. x plus x يبقى 2x plus 7 يبقى 33. نعد 7 نقصها من 33. 33 minus 7 هنا 26 equal 2x. بعد كده divided by 2 يعني الـ x الـ value بتاعتها تبقى 13. الـ x 13 متر. يبقى 2 dimensions، الأول هيكون 13 بلس 7 يعني 20، 2 dimensions تقول له the first dimension will be 20 meter and second will be 13 meter. Next question 15 حازم has a wooden strip of length 180 centimeters. He intends to create a rectangle picture form where one of the dimensions exceeds the other by 15 centimeters. What is the equation, expression, and solution to solve it which remains from this dimension? يعني يا ولاد حازم معايا شريط خشبي اللينس كان 180 سنتيمتر، الشريط الخشبي اللي معاه وعايز يصنع منه الشريط مثلا كده، وعايز يصنع منه ايه؟ ريكتانجل. فاهمين؟ يعني هو معايا شريط حازم معاه شريط وعايز يكون منه ريكتانجل. طيب الريكتانجل اللي هيكونه ده ايه تفاصيله؟ يقول لي هنا عايز يعني شريط ضيق يبروي الصورة، وبحيث يكون أحد البعدين أزيد من التاني مقدار 15. فهنا مثلا لو أنا قلت الويتس كانت إكس يبقى اللينس إكس بلس 15. معنى الفكرة يا ولادي 180 ده اللي هو البارامتر، يعني 180 إيكوال توايس لينس بلس ويتس يعني إكس بلس 15 بلس اكس. طب لما اجي احلها لازم اعمل ديفايد باي 2 للليفت هاند سايد والرايت هاند سايد، يعني 90 ايكوال اكس بلس اكس يبقى 2 اكس بلس 15. ال 15 هو ده العكس الساين، انا اصلا من 90 يبقى 10 ماينس 5 ب 5، وهنا 8 ماينس 2 ب 7 ايكوال 2 اكس. فهمت يا ولاد؟ يبقى انت جبت البارامتر اللي هو جايبه اللي هو 180 سنتيمتر بيساوي لينس بلس ويتس تايمز 2، عملت ديفايد باي 2 يبقى هاف اوف بارامتر ايكوال لينس بلس ويتس. عملنا بلس بعدين 15 ودينا بعكس الساين اصلا 90 and then we can divide it by 2. يبقى الاكس ايكوال 75 ديفايد باي 2، 7 ديفايد باي 2 ايكوال 3 and remainder 1. 15 ديفايد باي 2 equal 7 and the remainder 1 يبقى 10 divided by 2 5. يعني انت عندك الاكس هيطلع 37.5
سنتيمتر. انت دلوقتي جبت ايه هنا؟ عايز اجيب solve the line from the dimensions، هجيب ال dimensions يعني ده first، يعني هيبقى عندك ده ال x اللي هو ال width في ال width اللي هو طلع معايا بالنظر ده، ده x اللي هو ال width، طلعنا ال x. بعد كده هنزود عليه 15 عشان نجيب ال length، اعملهم بلس، يبقى هتبقى 5 بوينت هنا، وال 5 بلس 3 12 2 قد كده 1 2 3 5. يبقى انت جبت هنا 2 dimensions بالسنتيمتر وهنا بالسنتيمتر. خش على بعد 16. سمارت ريكتانجلر شيب فوتبول بيتش هاز بيز بريزنت ويت توايس اتس ويت 15 متر. If the beach's perimeter is 330 meters, calculate its dimensions. طيب دي مسألة في الرياضة يا ولاد، بيقول لي ملعب يعني كرة قدم اهو على شكل ريكتانجل، قال لك طوله بي ال 15 متر عن ضعف العرض، يعني العرض لو مثلا x الطول بي ال عن ضعف العرض بمقدار 15، يبقى عندك هنا twice x minus 15. فهمتوا؟ طوله أقل من ضعف العرض بمقدار 15. إذا كان البيراميتر اللي هو 330 ده البيراميتر، عايزين نجيب بعدين الملعب، يقول له هنا توايس اللينس بلس الويتس، اللينس عندك 2x minus 15 والويتس كان x. هنا أعمل divided by 2، هنا divided by 2، 3 divided by 2 1 under middle 1، 13 divided by 2 equals 6 under middle 1، 10 divided by 2 5. هنا تختصرها 2x plus x يبقى 3x minus 15، هعدل negative 15 بعكس الساين، 165 plus 15 equal 3x، 5 plus 5 10 0 and the carry of 1، 2 plus 6 8 ونزل 1 يبقى 180 equal 3x. انزين we can divide by 3 عشان نجيب ال value ال x، the result will be 60. جبنا ال x ب 60، يعني 2 dimensions واحد عندك 60 اللي هو ال width، وهنا عوضت 2 times 60 120، 120 subtract by 15 105. يبقى انت جبت ال 2 dimensions اللي عندك، هيبقى واحد موجود اهو ب 100 وب 60 متر والتاني 105 متر. ده question 16. خش اللي بعده 17. The dimensions of rectangle are measured in meters. Its length is 3 times width. يعني يا ولاد انا عندي اللينس بيساوي 3 times width. يعني لو انت عندك الويتس كان x يبقى اللينس 3x. يقول لي بعد كده if the length increased by 4، لما اللينث اللي عندك اللي هو سي اكس ده يزيد بمقدار 4، and width by 8 متر، يعني اللينث هنزود عليه 4 والعرض اللي عندي اللي هو الويتس ده هيزيد عليه 8، هيبقى مربع. هيبقى مربع ده معناها ايه؟ معناها ان التو دايمنشنز هيبقوا زي بعض، يبقى ما تزود هنا 4 وتزود هنا 8 هيبقوا زي بعض، يبقى مربع يعني. فيبقى عندي هنا 3x وادي ال x بعكس الساين تبقى 3x minus x، وال 4 وادي بعكس الساين تبقى 8 minus 4. 3x minus x يبقى 2x و 8 minus 4 ب 4، بعد كده بكتب divided by 2 يعني ال x يبقى ب 2. تمام، هو عايز هنا الاريا. طب نجيب الاريا ازاي؟ انت عايز 2 dimensions، عوض بقى هنا 2 وهنا 2 يبقى 2 تاي 2 الضلع اللي عندك هنا يبقى 2 والتاني ب 6، يبقى 2 dimensions للريكتانجل هيبقى 2 متر والتاني هيبقى 6 متر، 2 متر و 6 متر. فهمتوا كده يا ولاد؟ يبقى لو انت عايز تتأكد يعني عوض كده ب 2 هنا، 2 times 3 6 plus 4 10 و 6
هنا الاكس يا ولاد اللي كانت 2 يبقى 2 تايمز جي 6 بلس 4 10 ماشي و2 هنا بلس 8 بيتا كده مظبوط. انا عايز بجيب الاريا اخد اللينس تايمز ويتس يبقى 2 تايمز 6 ب 12 سكوير متر. ده كوتش 70 كوتش اللي بعده 18 two natural numbers one of them three times other يعني عندي هنا two natural number واحد ثلاث أمثال التاني يعني مثلا زي مثلا x والتاني يبقى 3x يعني أي عددين زي مثلا x والتاني يبقى كام يبقى 3x and there's some 60 لو جمعناهم يبقى x plus 3x equal 60. What is the two numbers؟ فانت هتحلها x plus 3x يعني 4x equals 60 and then divided by 4 يبقى x equals 60 divided by 4 50 جبت ال x يبقى two number will be equal هنا 15 اهو اول واحدة والتاني 15 times 3 45 خلاص يبقى 15 و 45 عايز اتاكد هتلاقي مجموعهم 60. questions number 19 what is the number that if it's subtracted from 3 times itself the result will be 14 يعني عايزين نجيب النمبر لو نقصناه من 3 times itself يعني مثلا لو 3x نقصت منها ال x الناتج هيكون 14 ب2x minus 3x minus x equal 2x equal 14 بعد كده divided by 2 يعني x يبقى 14 divided by 2 7 فهمت يا ولاد؟ يبقى انت جبت x بكام؟ ب 7 دي المسألة اللي هي number 19 فهمتوا كده؟ ده كل شيء اللي بعده number 20 two consecutive odd numbers their sum is 92 a two consecutive odd number لو خليت الاول x يبقى اللي بعديه x plus 2 زي ما قلت 2 اللي ما قلت مثلا 1 اللي بعديه يبقى 3 بزود 2 قال لي ان السم بتاعهم مجموعهم 92 يعني قول x معذرة يا ولاد لو زوري مثلا انتوا الصوت مش واضح بس عشان الحمد لله على كل شيء المهم حاول بس تركز معايا بحاول الصوت يبقى واضح عشان برضه ما اضيعش عليكم الوقت طبعا اللي بتاع عيني فحاول تركز معايا ماشي وان شاء الله تفهم كويس. تو كونسيكتيف اود نمبر يعني تو اود نمبر بيكونوا متتاليين واحد اكس والتاني اكس بلس 2 صح اوف زام از 92 يعني لما نجمعهم يديني 92 اكس بلس اكس يعني 2 اكس بلس 2 equals 92 كده يا ولاد يبقى انت عملتهم ايه بلس واديك الناتج 92 هتحلها ايكويشن 22 تنقص من هناك يعني هتبقى 2x equal 92 minus 2 تبقى 90 and then we can divide by 2 يبقى الـ x يا ولاد هتبقى 45 يبقى 2 number will be 45 اللي هو الاولاني والتاني على طول تبقى 47 يبقى انت عندك 2 numbers ده question 20 next question 21 find 3 consecutive even numbers their sum is 108 3 consecutive even numbers يا ولاد هيبقى x و x plus 2 x plus 4 تمام بعد كده وايه their sum يعني مجموعهم قول x plus x plus 2 و x plus 4 1 2 3 التلاتة مجموعهم 108 x plus x plus x يبقى 3x 2 plus 4 ب 6 هنودي 6 على العكس الصين تبقى 3x
equal 108 minus 6. يعني 108 minus 6 is 102. And then we can divide it by 3. يبقى x value بتاعتها يكون 10 divided by 3 equals 3 and the middle one 12 divided by 3 4. يبقى numbers will be equal what? 34 واللي بعديه على طول 36 and 38. يعني these three numbers موجودين عندي. ده question 21. question 22. A teacher of mathematics wrote an integer on the board and he wrote another number which was 17 less than twice the first number. يعني كتب number وبعدين كتب number تاني أقل من twice الأول بإيه ب 17. يعني قلت 2x كده minus 17. If the zero sum of past numbers يعني لو كان مجموعهم ب 112 what is the number that he teach this that it sure was تقريبا كتب كام فده تعملهم بلس بتقول x بلس 2x minus 17 two numbers اهم 112 x بلس 2x تبقى 3x minus 17 112 نودي negative 17 هنا يبقى 3x equal 112 بلس 17 عمل لهم بلس يا ولاد يبقى 129 and then divided by 3 يبقى x equal 12 divided by 3 تبقى 4 و 3 9 divided by 3 ب 3 تمام. يبقى النمبر اللي عندك اللي بتشرح اللي كتبه كان 43. تعال نشوف question اللي بعده 23. If my mother's age now is 3 times my age يعني عمر أمي الآن 3 twice أو 3 times my age يعني لو أنا كان عمري الابن يعني X أمه mother كان هيبقى كام هنا بيقول 3 times any age تمام time my age يعني 3x يبقى ده عمر الابن وده عمر الأم يعني أقول if she is also 24 years old then me how old يعني ايه السؤال ده يا ولاد يعني عمر امي الان ثلاثة امثال عمري الان وكان عمر امي يزيد 24 age يعني عمر الام اللي هو 3x ده بيزيد عن عمره بمقدار 24 يبقى عمر الابن كان x وامه 3x والفرق بين عمريهما يعني عمر امه بيساوي x بلس 24 يعني ازيد منه يعني الفرق بينهم ب 24 فهمتوا؟ عايزين نجيب how old is each of us now يبقى 3x minus x 2x يبقى 24 يعني x يبقى 12 تمام؟ ال 12 ده عمر مين؟ الولد او الابن بعد كده عمر الأم بقى أكتب 2 ages equal 12 والأمة تبقى 36 فهمت يا أولاد؟ عايز أتأكد 3 times x 3 times 12 36 minus 12 يديك 24 وش اللي بعده 24 A man's age is now 3 times his son's age يعني عمر رجل الآن ثلاثة أمثال عمر ابنه يعني الابن لو كان X يبقى الأب 3X and after 2 years يعني بعد سنتين the sum of two of their ages will be 52 بعد سنتين يعني الابن هيزيد سنتين والأب هيزيد سنتين فبعد سنتين هنا ده يزيد سنتين وسنتين يكون مجموع عمريهما 52 years يبقى لما اعملهم بلس x بلس 3x يبقى 4x و2 بلس 2 تبقى 4 كل ده 52 اعد ال 4 انقصها من 52 يبقى 4x equal انا قصدي هنا يبقى 12 minus 4 equal 8 بنزل ال 4 كده
بعد كده بعمل divided by 4 يبقى هنا 4 divided by 4 1 8 divided by 4 equal to يعني 12 يبقى الx طلع بايه؟ ب 12 يعني العمر للأم أو الأب وابنه اكتب 2 ages equal 12 والتاني هيكون 36 questions 25 سؤال على culture الثقافة هنا 4 persons purchased tickets to Egyptian museum in Cairo يعني 4 أشخاص اشتروا تذاكر لدخول المتحف المصري في القاهرة كما they also purchased souvenirs for 500 Egyptian lira واشتروا هدايا souvenirs هدايا كانت ب 500 Egyptian lira if the total cost كل التكلفة 620 Egyptian lira right the question exhibition the situation what is the price of one ticket طيب انا هفترض ان التيكت كانت x ماشي Egyptian lira هم اشتروا لهم هم الاربعة يعني ب 4x تمام ده تمن التذاكر وكمان الهدايا كانت 500 كل التوتال ماني كان يا ولاد ب 620 هاد ال 500 انقصها من ده يبقى ال 4x equal 620 minus 500 120 and then divided by 4 يعني ال x يبقى كام 30 يبقى تمن التذكرة price will be 30 Egyptian lira يبقى تمن التذكرة الواحدة يعني 30 Egyptian lira tuition 26 Harry took a taxi from his home to school to start to be far from the taximeter was 10 Egyptian lira and extra charge of 5.50 Egyptian lira for each kilometer covered. If Harry paid 87 Egyptian lira for his journey, how many kilometers did the taxi cover during his street? يعني أولاد هنا هاني أخذ السيارة أجرة من منزله متجه المدرسة وكانت تكلفة فتح العداد حاجة ثابتة اللي هي 10 أول مرة فتح العداد كان 10 إيجيبشن ليرة بيضاف إليها 5.5 إيجيبشن ليرة عن كل كيلومتر هفرض إن كل كيلومتر بيقطعه كان إكس طب المبلغ كله اللي دفعه في الرحلة كان 87 يبقى أنت عندك الكونستانت كان 10 5.5 اللي هي برايس أوف 1 كيلومتر كل متر هيدفع عليه 5.5x 5.5 جيبس اللي والx ده مرة فانت عايز تجيب الـ value الـ x فانا ودي 10 بعكس الساين يبقى 5.5x equal 87 minus 10 هنا 5.5x عملهم subtract between each other يبقى عندك 77 and then divided by 5.5 يبقى x equal 77 over 5.5 and then subtract by 10 then the result will be 770 divided by 55 هنقدر نعملهم divided by each other or you can divide it by 11 numerator and numerator مفيش مشكلة ممكن تعمل divide by 11 على calculator ببساطة يعني على calculator يديك النتيجة يا ولاد 1.4 يبقى هنا الكيلومتر هو قطع قد ايه مسافة 1.4 كيلومتر ثواني كده في حاجة ناقصة في زيرو هنا في زيرو يا ولاد ما كتبوش يبقى 14 كيلومتر يبقى هنا المسافة اللي قطعها 14 كيلومتر ده question 26 next question 27 مسألة saving على الادخار المانجير يعني في الحصالة 42-20 pounds banknotes يعني 42-20 pounds banknotes من النوع اللي هو 20 and 50 pounds ال 42 ده كله ده المسألة 27 يا ولد ماشي بيقول لك حصالة فيها 42 من فئة ال 20 pounds
شيبس ديرة وفئة ال 50,000 شيبس ديرة. ده كان عدد الأوراق اللي عندي. تمام؟ If the total amount of money in the chart was 1,800, then how many 20 pounds bankers in the chart؟ عايز أعرف عدد الأوراق اللي هي 20 دي بكام اللي في الحصان. أنا هفرض إن العدد هنا كان X والعدد بالنسبة لل 50 كان 42 minus X. يا ولاد هما العدد الأوراق كلهم 42، يعني عدد الأوراق اللي هي فئة ال 20 كان بـ X وفئة ال 50 كانت تبقى 42 minus X. المبلغ كله كان 42. عشان أجيب الـ value يا ولاد في المسألة اللي معايا قال لك يعني المبلغ كله 1800. ده عبارة عن إيه؟ عن المبلغ المحسوب نتيجة ضرب الـ 20 في X. عشان تجيب المبلغ ده كام؟ بتجيب عدد الأوراق في قيمة الورقة الواحدة. نفس الكلام هنا 50 product by 42 minus X. بعد كده أكتب 20X plus 50 times 42 هوزع، يبقى 50 times 42 هتعطيني، أنا وزعت يا ولاد 42 في 50 طلعت تبقى معمل divided هيديني 10. يبقى أنت عدد الأوراق في 20 كانت X، يبقى solution set number يبقى كام؟ 10 بانك نوتس، يعني 10 ورقات 10 بانك نوتس فئة 20. عايز تأكد عوض هنا، يبقى 10 تايمز 20 يبقى المبلغ اللي هنا كان 200. لو أنت عايز تأكد 200 ولما عوض ب 10 42 minus 10 تبقى 32 تايمز 50 يعطيك الناتج 1600. لو جمعناهم مع بعض يعطيني 1800. يبقى كده مظبوط، يبقى اجابتك the number of 20 pounds bank notes in the jar will be 10 bank notes. The result will be 10. يبقى حلك تقول 10 bank notes. انا اشوف الكوتشنز اللي بعده 28. مسألة هنا على التوظيف environment company announces يعني أعلنت يعني إحدى المؤسسات عن وظائف شاغرة لديها allocating 2 minutes for each، يعني كل شخص قدامه دقيقتين، تم تخصيص يعني دقيقتين for each person to apply عشان يقدم، كل شخص قدامه دقيقتين ويقدم. Why سلمى who comes to apply for one of the jobs، يعني سلمى جت عشان تقدم الوظيفة. سلمى كانت واقفة waited in the line، واقفة في السطر. لو المزرعة مثلا ليها x if there were x plus 2 person or people ahead of her، قدامها الأشخاص اللي هم في قدامها كان x plus 2 and هنا where there were ده قدامهم and 3x minus 4 persons or people behind here وراء خلفها. If the total number of people is was 35، كان كل العدد 35، يعني مجموعهم هم كلهم 35. How long did سلمى have to wait to reach the front of the time؟ فسلمى محتاجة وقت قد إيه عشان تقدم أو توصل إن هي إيه؟ توصل للشباك يعني. لبداية الطابور. سلمى محتاجة وقت قد إيه عشان توصل لبداية الطابور يعني. فهو قال إن مجموع الأشخاص كلهم كان 35، يعني 3x minus 4 plus x plus x plus 2 كلهم كان مجموعهم التوتال يا ولاد كان 35. يبقى 3x plus x plus x يعني يبقى 5x. negative 4 plus 2 تبقى negative 2 equals 35. هنودي 2 بعكس الساين يبقى 5x equal 2 plus 35 تبقى 37 divided by 5 يعني x تبقى 1 اللي قبلها 3x minus 4 واللي بعدها x plus 1. هيبقى الأشخاص اللي قدامها بعد ما حلنا x تبقى 9. حلها لكم تاني يا ولاد اشرحها ركز معايا.
سالم واقف في الطابور قدامها اكس بلس 2 وخلفها سي اكس ماينس 4. مجموع الاشخاص كلها كيب 35 يبقى دول 3 اكس ماينس 4 بلس 1 بلس اكس بلس 2 كلهم 35 3 اكس بلس اكس 4 اكس. هنا نيجاتيف 4 بلس 1 نيجاتيف 3 بلس 2 نيجاتيف 1 equals 35. Add negative 1 back to the sign and 4x equals 35 plus 1 to the 6. And then we can divide it by 4 if x benign. طيب طبعا x benign يعني قدامها كم شخص؟ يعني امامها 11. فاهمين؟ لما x يبقى benign 9 plus 2 يبقى 11 قدامها 11 person. طب هتحتاج وقت قد ايه عشان توصل؟ كل واحد من ال 11 دول محتاج 2 minutes عشان يقدم ورقته، يحتاج دقيقتين عشان يقدم. يبقى لما اقول 11 times 2 تديني 22. تمام؟ يبقى هنا the time she need to present the papers, her papers will be هقول ايه يا ولاد؟ 11 بيرسون كل واحد فيهم 2 يعني 11 تايمز 2 لان كل واحد محتاج دقيقتين وهم عددهم 11 فيبقى قدامها 22 مينت وتوصل للشباك. طيب الكويشن اللي بعده ملتبل تشوز كويشن كويشن نمبر 1 ركز معايا يا حبيبي كده if 2x equal to then 3x minus 1 equal space. هنا 2x equal to يعني x يبقى بايه؟ 1 اعوض هنا نجد x 1 يبقى 3 times 1 ب 3 3 minus 1 بايه؟ ب 2 يبقى الحل بتاعي يطلع هنا بكام؟ ب 2 يبقى لتر بي يعني question 2 if 4 product by x plus 2 equals 12 and subtract substitution set يعني جاب لك مجموعة تعويض اللي هي 2 3 و 4 ويقول لك مين فيهم اللي هيحل الايكويشن. فانت جرب كده 2 plus 2 4 4 times 4 ب 16 يبقى 2 مش هتنفع. عوض ب 3 3 plus 2 5 5 times 4 ب 20 مش هتنفع. عوض ب 4 4 plus 2 6 6 times 4 ب 24 مش هتنفع. يبقى solution set هنا 5 مفيش حل. فاهمين يا ولاد؟ يا ولاد احنا عارفين طبعا ان الحل هنا 1 بس ال 1 مش موجوده في السبستيتيوشن. لازم لما يجي لك سبستيتيوشن يعني مجموع التعويض تعوض منها ما تحلهاش بايديك خطوات عاديه، لا شوف مين فيهم اللي بيحقق. لو مفيش حاجه بتحقق خلاص يبقى لانه حكم لك وقال لك انا عايز من السبستيتيوشن دي. اختار ليتر دي. الكوتش اللي بعد نمبر 3 two consecutive numbers whose sum is 29 يعني عددين متتاليين زي x مثلا و x plus 1 دول لما نجمعهم مع بعض يديك 29 يعني x plus x plus 1 ب 29 then 2x plus 1 equal 29 يعني 2x equal 28 نودي النمبر بعكس الساين يعني x الواحدة تبقى 14. هو مش عايز ده كله، ده هو عايز بس التو نمبرز خلاص. يبقى x و x plus 1 وعايز الايكويشن الاولانيه دي تكتبها اللي هي الاجابه لتر بي بس هو مش عايزك تحلها، يقول لك الاختيار ايه الصح. كويشن نمبر 4 زياد از اكس years old now 7 years ago يوزر از ايج يعني دي 7 سنين هي واز 18 years old هو شو ذا فور ايكويشنز ريزنت ذس سيتويشن يعني زياد عمر الوقت كان اكس من 7 سنين يعني subtract by 7 كان عمره 18. يبقى الايكويشن هناخد اللي هي الليتر دي. ده كويشن 4. كويشنز اللي بعد نمبر 5. The solution set in Z for solution 7 subtract by 3x equal x minus 3. 7 minus 3x بص يا حبيبي يساوي x minus 3. النيجاتيف 3x على ده بعكس الساين تدي x plus 3x. وهنا 7 هوديها نيجاتيف 3 بعكس الساين.
كده خلاص يبقى 4x. طبعا لما اعمل divided by 4 يعني 10 divided by 4 not all in 2z، فبالتالي السوليوشن سيت هتبقى النط سيت اللي هي 4 اللي هي الإجابة بتاعتك لتر A. فهمتوا كده يا ولاد؟ طيب تعال نشوف السؤال اللي بعده 6. The solution set in Q for the equation 4 reducted by x minus 8 equal to x plus 1. نحلها ازاي يا ولاد؟ فك هنا الايكويشن يعني 4x 4 times 8 32 equal to x plus 1 2x نقصها من 4x يبقى 2x، وهنا ال 1 هيجي لها النيجاتيف النمبر ده بعكس الاشارة يعني تبقى 2x equal 33 divided by 2 يبقى x هنا 16 and half يعني تختار لتر C. Question number 7. Which of the following represent the solution set of the equation 12 reducted by x minus 5 was equal 0? We can divide it by 2, then x minus 5 equal 0, then the value of x will be 5. x minus 5 at the letter B. The solution set 5. ماشي يا حبايبي. Question about 8. Which was the following equations that are integers, which is admitted في اختيارات الحل بتاعها مش في زد، يعني الحل بتاعها يبقى فريكشن مثلا زي لتر بي هي 6x equal 15 يعني x يبقى 15 over 6 not falling to مش موجودة في الزد، يعني solution set هنا تبقى النص set اللي هي الفاضي. ده question 8. Question 9. صفاء put 3 identical sweet cases and the bid one after 1500 Egyptian lira and she got 300 Egyptian lira discount. The price of one sweet case before discount is يعني الثمن الواحدة قبل الخصم انتهي. هي اشترت 3 identical sweet case، يعني لو خليت تمن الواحدة كانت x يبقى هي اشترت 3x، الفلوس اللي دفعتها 3x وخدت خصم 300 يعني subtract by 300 كان المبلغ كله 1500، يبقى اشترت 3 identical sweet cases رقمات وخدت خصم 300 ودفعت المبلغ ده. فانا لما اجي احلها اقول له ان 3x دي ايكوال هودي النيجاتيف 300 عكس الساين تبقى 1100 زائد ديفايدد باي 3 10 ديفايدد باي 3 ب 6 يبقى 600 تمن الشنطه الواحده. خلاص يبقى ليه تربي. اخر واحده يا حبايبي هنا 0.6 and بلا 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 تو انفينيتي يعني نمبر اند تست سبتراكت باي ثيرد ايكوال 1 يبقى 0.6 دي معناها 6 اوفر 9 يا ولاد. في هنا x جنبها subtract by third equal 1 دي تتبسط تبقى divided by 3 تبقى هنا 2 over 3 x equal 1 plus third add the negative third of axis sign يبقى 2 over 3 x equal 1 and third يبقى 3 over 3 1 ده يبقى 4 over 3 هنكنسل 3 مع 3 يبقى x هنا تبقى كام 4. لا مش 4 في 2 كمان هي ولا 2x equal 4 يعني x يبقى 2 يعني هعمل divided by a by 2 فاجابتك هتبقى letter c. اتمنى يا حبايبي تكونوا فهمتوا الدرس وان شاء الله نكمل معاكم المنهج باذن الله. دعواتكم كده يا حبايبي ربنا يبارك فيكم ويحفظكم عشان ان شاء الله تبقوا شطار تذاكروا كويس ان شاء الله نكمل المنهج. اتمنى اكون فهمتوا يا حبايبي والسلام عليكم ورحمه الله وبركاته.